سموري ڌرتيء تي فقط هڪ ئي وڏو سمنڊ آهي. انڊين، پئسفڪ، ائٽلانٽڪ وغيره ته انسانن پاران ڏنل الڳ الڳ نالا آهن. اصل ۾ ته سموري ڌرتيء تي فقط هڪ ئي مها سمنڊ آهي، جنهن جو سمورو پاڻي مليل آهي. اسان ٻن الڳ الڳ گهاٽائي رکندڙ مختلف رنگن واري پاڻيء جون تصويرون ڏسي سمجهندا آهيون ته شايد اهي ٻه الڳ الڳ سمنڊ آهن، پر حقيقت ۾ اهي الڳ الڳ رنگن وارا سامونڊي خطا هوندا آهن. جيئن گلف آف الاسڪا ۾ ساڳي ريت ٻه جدا جدا گهاٽائي رکندڙ پاڻي هڪ ٻئي سان ملندا آهن، اتي پئسفڪ ۽ ائٽلانٽڪ مها سمنڊن جو پاڻي هڪ ٻئي سان مڪس ناهي ٿيندو، ڇالاء ته انهن ٻنهي جي گهاٽائي ۾ فرق آهي. هڪ پاسي کان گليشيئر مان ڳري تازو پاڻي ايندو آهي، جنهن ۾ لوڻ بلڪل گهٽ هئڻ برابر هوندو آهي ۽ ان جي گهاٽائي به گهٽ هوندي آهي ۽ ٻئي پاسي گهري سمنڊ جو پاڻي گرم هوندو آهي ۽ ان ۾ لوڻ به گهڻي مقدار ۾ هوندو آهي. انهيء فرق سبب ڪجهه جاين تي اها واٽر سيپريشن محسوس ڪئي ويندي آهي، جنهن کي واٽر اسٽريٽيفڪيشن چئبو آهي.